زمان پیغمبر شاگردان گورئی زمان پیغمبر صحابہ گورئی زمان پیغمبر ہدایات گورئی دا دین قربان الکان گورئی نن استاد دوار شاگردان بالواری اللہ برائے راست دلا اللہ برائے راست اللہ خبیر و بصیر دے عزیزانو ظلم الکان مات خمیست درد کو دیکتاتری پڑے گئی دخل معاشن پڑے گئی سنت کا مثال قربان گئی اے ظلم مسواک عام گئی اے ظلم سلام عام گئی اے ظلم حیا عام گئی اے خضو اے تعلیم کم پیولو اے غیر تعلیم خضو مال در تراغے دولت در تراغے اے ماتا پکڑوی کی پٹی خورے نن تب سرک باندے ستا تصویر استلے کی گی ستا تصویر عام نیت تزی دا نیت ایجاد نچا دے دا کارخانہ و بازار نچا دے واللہ باللہ اے خوری و محبراشی چیزا دے نیت تب بدنام شی وہ بشر بے گے سوال کو